سلام نعكم حزب أملاخ لومي حبيرنا بحدا نريو قال حيزة متسئل لكم كنيكم كنتسلي بحدا خوينا زيابير أملاخك مقالو كبس حناي زيابير أملاخنا مسجنك لنا كل خبرنا حقايقون قالك بمنفسك وشتنا من انت كحدر قالك أبرهلنا زيابير أملاخ تبينا بارخ بشم يسوس أمين بحدا خوينا حيزي كريو بجزي حتى يرزقون جم بحدا خوينا كريو زي متسئل لكم قال أبو إبراهيم عرف حدا جميرو ززارو يو أو زرقنا حساب مكلي زيابير أملاخ ندك سبات ذهبوا دمسي ويذهبوا من الأختنيا من مخان حزوز مثلا أختنكا انتهي مخان من انت كرئي زتزاربو زرباي مو ناو خبلوكم كم زد ما يبل أملاخ ببزح سحن ببزح من قدن قدم نبوتاتنا بنبيات جيرو مستزاربهم أبزن دحرت معلتاتنا أنا بتبراس كل زقبرو بقون علم تفتقر ود جيرو تزارب زيابير أملاخ ببزح من قدن ببزح ساعن لدك سبات كم زراب أقاريتو حلف كل جزء يزارب انتاي دليو زارب انت دايلنا تقدام هاي زدليو نجر انتايو سمعو دليو زارب سلازم لو ميكن سمعو يدلل لك زيابير اتزقرم أبزو صحوف زي كان نببون كلنا أبطن دحرت معلتات بتنا نأنا وراس خلو زقبرو بقون علم زفتر ود جيرو تزاربنا بمبال زحاشن بزبلت أمن قدن ززارب دمت جيرو كم تزاربنا زرس إلي زنقرنا أبزي حساب زي اتزقرم نقر أقدمو بمبال نبوتاتنا بنبيات جيرو ببزح ساعة تزاريبومي كسمعوا أي قالوا مو حدا من الأختنيا دم سيد مسلم ما يسوس يبحث زي يسوس زي زبلت أمل أختن زبلت أمل أختنيا دم زبلت أمل أخت حيزو كم زمت أكار إدما كم زي بالكل أخن كله عب ما توس معرف عسر تخلت تقص عسر شو ما أنت عسران حدا بعلو كزاربن كله كم زي بلو إنه زحرق ووق كليع نفسي سمرته فتاوي بو منفسيك حدر نسدو ما نزاب فتحي كوت قالهم اي ككراخرني اي كجدرني ابا دباباي ون حدا اكو دمص اي كسمعني فردينا بعوت كسع زبصح شفلق شامبقو اي سبرن زتكخفت لون اي طفئن طوافنا يطفئني احزاب بسمو تسفا كغبرو يوم እግዚአብሔር አምላክ ኩሉና ነብኡ ሰሚዕናስ ተስፋ እንገብረሉ መልእክት ሒዝልና ይመጽ ስለዚ ንዑ ክንሰምዕ ይደልየና ሓደ ካፍቲ መልእክቱ ኣብ ኢሳያስ ምዕራፍ 61 ክዛረብ ከሎ ብዛዕባኡ ሲ ከምዚ ይብል እንታይ ክገብር እዩ ነዚ መልእክተኛ ዝሰዲድዎ በመባል ንሱ ንትሑታት ብስራት ከበስርስ እግዚአብሔር ቀቢኒ መንፈስ እግዚአብሔር አምላክ أبلع لي نصبرات لبي كزنن نمروخات حرنات نصرات كا مفتاح كأوج تاخ يسوس كريستوس نستسبر لبي من كزنن نزحزن لبي من كتصنع نزتأسر لبي من تي حركة وتصيو تلايو نزم الأختز دما حيزولنا متى كبرنا أملاك لو مين زدمت أزين دحر سمعنا هو كركب لو مين هزدمت اندحر سمعنا نتي قبل لبنا تتحيز زلو وين لبنا اسيرو زلو حزن كخون يخل ماسرتي كخون يخل فردين دليلو ارستون كخون يخل نزي دمت ازي بز سمعنا له متن حارنت كنوج اينا مخنياتو نسو ناي حارنت دمصي ناي ناصنت دمصي ناي سلام دمصي ناي باهتا دمصي ناي عرفتي دمصي حيزي يمصي اتقولوا دمص املاخ ندق سبات مبار من يندحر دايلكم ني يسوس نعاخين نعي اتقولوا دمصي املاخ تي تسمعوسي اب لبسب فريكه مصزخل اتي تزاريبوسي اب اذناسب بقلوح دمصي بقلوص دمصي بعوتا دمصي كسمع زخل نا እግዚአብሔር መልእክት ሒዞ ዝመጣ ኢየሱስ ና እግዚአብሔር መልእክት ሒዞ ዝመጣ ጥራሕ ውን ዘይኮነስ ና እግዚአብሔር ድምጽ ምክንያቱ ኣብ ዮሐንስ ምዕራፍ 1 ክዛረብ ከሎ ቃል بمجمرتا نبره اتقال كا اب املاح نبره اتقال كا بعلو املاح نبره هيوت او نبرتمو اتا هيوت كا برهان سبع
ንሰባት ብርሃን ሒዙ ዝመጸ መልእኽቲ እንተሊ ኢየሱስ እዩ ንዓይን ንዓኸትን ኣብ ህይወትና ኣብ ሓዳርና ኣብ ኣገልግሎትና ኣብ ስራሕና ኣብ ናብራና ኣብ ደቅና ኣብቲ ዝጸልመተ ክፋልና ህይወትና ኣብ ንኸዶ ጉዕዞ ኣብ ንማእተዎ ጉዕዞ ኣብ ንመጾ ጉዕዞ ኣብ ኩሉ ብርሃን ኮይኑ ከድምጽ ዝኽእል ብርሃን ኮይኑ ከብርህ ዝኽእል ድምፂ ኣምላኽ ኢየሱስ እዩ ንዕኡ ዝሰምዐት ዘበለ ብርሃን ክኾነላ እዩ ንዕኡ ዝሰምዐት ዘበለ ሰላም ክኾነላ እዩ ንዕኡ ዝሰምዐት ዘበለ ነፍሲ ኣብ ሓዳራ ምጥዓይ ክኾነላ ክብርን ኣምላኽ እዩ ዝበለጸ መልእኽተኛ ከም ዝኾነ ምእንቲ ከርኢ እንታይ እዩ ኣዋዳዲርዎ እንድሕር ዳኢልና ዝገርም ነገር እዩ ኣዋዳዲርዎ ቀደም ብምባሉን ሕጂ ኸዓ ንዓና ይሰደልና በምህላውን ፍልልይ ይገብር ዝበለጸ መልእኽተኛ እዩ ንዓና ተነጊሩና እግዚኣብሔር ኣምላኽ ንህዝቡ ክእክብ ምስ ደለየ ንህዝቡ ክዝንን ምስ ደለየ ንህዝቡ ከጸናንዕ ምስ ደለየ ንህዝቡ ህይወት ክህብ ምስ ደለየ ንህዝቡ ምድሓን ከምጽእ ምስ ደለየ ሕድገት ሓጢኣት ክገብር ምስ ደለየ ሲ ዝበለጸ መልእኽተኛ ገይሩ ይሰዲዱልና ስለዚ የወዳድሮ ኣሎ ቀደም ብምባሉ ይፈልየሎ ነዝናይ ሕጂ ንሱ ጥራሕ ከ ኣይኮነን ብብዙሓት ነቢያት ቀደም ይዛረብ ነይሩ ሕጂ ግን ብወዱ ወዱ ኸዓ ነቲ ዓለም ዝፈጠረ ድምፂ ዝኾነ ብኡ ገይሩሲ ሓደ ዝበለጸ መልእኽተኛ ከም ዝሰደደ የርኤና ብሉፅ መልእኽተኛ እሞ ብሉፅ መልእኽቲ ሒዙ ዝመጸ ኸ እዩ ስለዚ ንዕኡ ክንሰምዖ እዩ እዚ መዓስ ጥራሕ ኮይኑ ንሱ ክስማዕ ከም ዘለዎ ጥራሕ ዝጸንዐ ምስክር እውን ኣሎና ኣብ መጽሓፍ ቅዱስና ብዛዕባ ንሱ ጥራሕ ክስማዕ ዘለዎ ዝመስከሩ ብዙሓት ኣለዉ ብዙሕ ምስክር ኣሎና ወይ ብዙሕ ዝጸንዐ ነገር ኣሎና እንተ ደኣ ንኣብነት ተቐዳማይ ብዛዕባኡ ዝመስከረ እንተሊ እግዚኣብሔር ኣምላኽ ኣብቲ ከረን ምድያብ እቲ ክብሪ ምስ ተለወጠ እቲ ገጹ ምስ ተለወጠ ሉቃስ ምዕራፍ 9:35 ክዛረበና እንከሎ ከምዚ ካብቲ ደበና ድማ እቲ ዝሓረኽ ወደይ እዚ እዩ ንዕኡ ስምዕዎ ዝብል ድምፂ በቃ ንሱ ብኡ ሰሚር እዩ ብኡ ስምረቱ ኣርኢ እሞ ንሱ እቲ ዝበለጸ መልእኽቲ ናይ ህይወት ክኸውን እግዚኣብሔር ኣምላኽ ሰሚርዎ እሞ ንዕኡ ስምዕዎ ይብለና ኣሎ ንዕኡ ክንሰምዖ ከዓ ሎሚ ተነጊሩና ካልኣይ ብዛዕባኡ ዝተዛረበ መንፈስ ቅዱስ እዩ መንፈስ ቅዱስ ናይ ባዕሉ ዝኾነ ኣጀንዳ ሒዙ ኣይመጽን ከምቲ ኢየሱስ ክርስቶስ ካብ ኣምላኽ ተዋሂብዎ ዝመጽ ኣጀንዳ ንደቂ ሰባት ማለት መንፈስ ቅዱስ ግን ንምንታይ ይመጽ እንድሕር ዳይልኩምኒ ነቲ ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ዝሰርሖ ስራሕ ንደቂ ሰባት ፍጻሜ ከልብስ እዩ ናብዛ ምድሪ መጽ ስለዚ እንታይ ኢየሱስ ክርስቶስ ክዛረብ ከሎ ኣብ ዮሐንስ ምዕራፍ 14:25 ከምዚ ይብለና ንስኻትኩም ከለኹ እዚ ነገርክኹም እቲ ኣቦ ብስመይ ዝሰዶ መጸናንዒ መንፈስ ቅዱስ ንሱ ኩሉ ክምህረኩም ዝነገርክኹም ዘበለውን ከዘክረኩም እዩ ብምባል መንፈስ ቅዱስ ነቲ ኢየሱስ ክርስቶስ ዝነገሮምን ነቲ ኢየሱስ ክርስቶስ ዝሰርሖን ኣብ ህይወትና ፍጻሜ ከልብስ እዩ መጽ ሳልሳይ ኣዴና ማርያም ነዚ ዓብይ ምስክር ኮይኑ ንሱ ጥራሕ ክስማዕ ከም ዘለዎ ምናልባሽ እቲ ፍጻሜ ኣብ ቃና ዘገሊላ መርዓ ነይሩ ናብቲ ውራይ ከዓ ብሓንሳብ ብሓባርን ከይዶም ኣብቲ ዝኸድሉ ኣጋጣሚ ናይቲ ውራይ ዘዳለው ሕፅረት ኣጋጢሙ በቲ ሕፅረት ከዓ ውርደት እዩ ዝሰዕቦ ነዚ ዝረኣየት ኣዴና ማርያም በጃኻ ባንዓ ወይኒ ተወዲእዎም ኣሎ እሞ ንዓ ገለ ግበር ኢላ ኢየሱስ ግን ሓንቲ ነገር ይጽበ ነይሩ ኣንተ ሰበይቲ ምሳኺ እንታይ ግደይ ኣሎኒ ኢሉ እዚ ክብል ከሎ እንታይ ከም ዝደሊ እንታይ ከም ዘገድስን ኣዴና ማርያም ስለ እትፈልጥ እንታይ ከም ዘወለቶ ትፈልጡ ንሱ ዝብለኩም ኩሉ ግበሩ which is ግዜ ኣይበጽሐተን ብምባሉ ናቱ ግዜ ይጽበ ነይሩ እታ ናቱ ግዜ ከዓ እንታይ እንድሕር ዳኢልኩምኒ ሰብ ዝሰምዖ እዩ ዝደሊ ዞም ሞመንት ንሱ ዝብለኩም ግበሩ ወይ ንሱ ዝብለኩም ስምዕዎ ምስ በለት ተቐዳዲሙ እንታይ ገይሩ ማይ ምልእዎ እዩ ማይ ብዝመልእዎ መጺ ከዓ ሕፍረት ናይቲ ቤትቲ ሕስራን ናይቲ ቤትቲ ውርደት ናይቲ ቤትቲ ክኸድን ተራ ውርደትካ ክኸድን ኢየሱስ ተላየ ውርደትኪ ክኸድን ኢየሱስ ተላየ ውርደተይ ክኸድን ኢየሱስ ተላየ ስለዚ ንዕኡ ብዝሰማዕናዮ መጠን ውርደትና ክኸድን ኣይከሕፍረና ኣይክትሓፍርኒኻ ኣይክትሓፍር ክብሪና ኣምላኽ እዩ ራብዓይ ኣቐዲሞም ዝነበሩ ጽሑፋትን ኣቐዲሞም ዝነበሩ ነቢያት ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ እዮም ተዛሪቦም ብዛዕባኡ እዮም ተዛሪቦም ንሱ ክስማዕ ምእንቲ
أب مصحف قدسنا أب بلي كيدان كيدنا نيسوس كرخبون تدا زي كيلنا بتعمي كشجرنا مخنياتو اتناي مودعتا دمصن اتناي مودعتا ملእختن يسوس يندق حزبي سلازي كم زيلو لوقاس 2:27-45 كم موسين كل النبياتن حيزوخا اتي بزعبو اب كلهم صحفات زلو كترغمولهم جمره اب موسين اب نبياتن تصحف زبله بزعبو تزربه كلهم صحفات بزعباين تزربال سلازي كلنا كل صحفات يسوس كسمع بهيوتنا تزريب تصحف كبرنا املخي حمشانا مودعتان رأيو حمشانا مودعتان أب حدش كيدان حواريات قواسوت نبيات ممحران نزيهم زقبرلو مخنياسي نمنتايو وانقلاويان نزيهم زقبرلو مخنياسي انتايو انتا دائلنا يسوس كريستوس ننتقسم معي أبي في سنك الزاربنا خلهم عراف 4 كنزيلو 11-13 نزول ناب حبرة امنت نافلت ود أملاخ ناب أخل سبعي نابل لك بالعات بتصحنا كريستوس كسع نبصحهم إذا صقازي وي إزو هبت أنا كخوني خل سباخي تحدك خوني خل ممهر تحدك خوني خل وانجيلاوي تحدك خوني خل نبي نبي يسوس كريستوس كان بصح ندحر زي كيلنا يسوس كسمع كم زلو زخل ملእخت ندحر كان محلالف زي كيلنا إذ نحنا وجزاتنا خلكون زلنا ስለዚህ ጳውሎስ እንታይ ኢሉ መስለኩም ካልእ ወንጌል ከይሰብኽ መኸርኩ ወይ ወዳእኩ أنا انتدعى خوينا كالوتون كم زخماي ندحر دا كالو وانجيل كسبكو جميرو يسوس زيكونس كالي جزار سنا خنا خبرلو جزا خبر سنا خنا رئيلو اندخل دنبا ندحر فتيرنا وجزات نخوني مغنياتو تقسمع زلو لإግዚአብሔር መልእኽቲ يودك سبات من انتدعى لكمني يسوس كريستوس أنا نسخاتكم يسوس ندحر سمعنا كم ناي قل لي ما مرحنا نمنتاي كسمع دلي ندحر دايلناو ما قل لي أقلبنا نسخون ممرحنا هيوتنا نسخون مثلنا هيوتنا نسخون أب نوس وكفنا هيوتنا بوتا ندحر كنسمعو خينا أب حضرنا كخون يخل أب سرحنا كخون يخل أب نابرانا كخون يخل نسو ملእኽት اللو بزي سمعنا يا متأنكا مدحان كمتصلي بزي سمعنا يا متأنكا متصنع كمتصلي بزي سمعنا يا متأنكا عرفتي كمتصلي من هالباش لوم يتسقيت حدار كتهلو تخل لوم يملسالو نسخة يسوس يسوس بزي سمع كايو حدارك خطعي يودك خطعي دقها خطعي نابرها خطعي عرفتي كتركب من آتنا يزا مدري بزحي نقرنا يزا مدري زيها ندق سبات عرفتي خهباي مقيار بوتا ويسافرون عرفتي كهباي كئلن تنكو عرفتي كهب كاب أملق زتلاك ندق سبات أبلب سبات آتيوخا عرفتي خل عقمي زلوه قال كوين زتلاخه وي دمص كوين زتلاخه يسوس طرحي ስለዚህ ንዑዝ ሰምዐት ዘበለት ነፍሲ ምድሓን ክኾነላይ ንዑዝ ሰምዐት ዘበለት ነፍሲ ዕረፍቲ ክኾነላይ ንዑዝ ሰምዐት ዘበለት ነፍሲ ብርሃን ክኾነላይ ንዑዝ ሰምዐት ዘበለት ነፍሲ ሓርነት ክኾነላይ ሎሚ ምሳይ ኮንኩም ነዚ ኣምላኽ ዝለኣኾ ድምፂ ክትቅበልዎ ክትሰምዕዎ ይምዕደኩምን ወይ ይዕፅዋዓኩምን ኣሎ انت دا فقادنياتات كونكم مساي لوم بزا ارست زي كتصليو كعدمكم زي صاوعي تزقربي مساي كونكم تصليو اتوم بحقي السو لوخ املاح وي دمص املاح تبلمو مساي كونكم لبكم حيسكم تصليو كم زم ببال واملاح يمسغنك نعي حراكه توص نعي مدحان كتمص ودخا سلازلاخ بوخا حدقت حقيات سلازرك نعوز سمع كل معلتي نعوز سمع كل ساعة مدحان سلازخنا يمسجن حقياتي سلازقدر يمسجن أفتنا ودخا خبري سلت توني تمس كبرينا عخاي آمين نالباش نزل تعوي تزت قبلكم وود ما كتعابي تدلي انت دا لكم كونكم بتي اب تليفوناتنا تصحيف زلو كترخبنا بود ما كما غيرنا ناب املاخنا عبي بود ما كابز عبي قال زخون ملختي نا እግዚአብሔር املاخ كما غيرنا نقبل ناي ጸሎት حاجزون زدلكم انت دا لكم كنصليلكم ما انت بتي اب تحت تصحيف زلو ادراشان تليفوناتن كترخبنا قدمكم
ስለጽኒንኩም ሰማዕኩም እግዚአብሔር